خضدار شہر میں واقع صالح آباد میں حالیہ بارشوں سے متعدد گھر متاثر ہوئے۔ متاثرین کے لیے ضلع انتظامیہ کی جانب سے تاحال کسی پیکج کا اعلان نہیں ہو سکا۔ اس سے متعلق شہری کا کہنا ہے کہ گزارش دادے کہ دا وخت ہم ننا مسہ کمرہ کرے، یعنی عنقریب اینو یا پگہ تمرہ، یعنی ڈیمیج مسنو، اوفتے نن ریپیئرنگ کرینن، لیکن پدا بھی پھر برسات نا وجہ غان کرے ننے یقین اف کہ او مطلب سالمیت مرے اوفتے یا صحیح مریر۔ نن بھاز پریشان ان کہ دا ہرا ڈول مریک کہ باید انتظامیہ نن تو کوآپریٹ کے اور ننا کرے کمک ءِ کے۔ دا وخت آ کمرہ غاک تمانو، داسہ نم خننگ ٹی ارے کہ دا ننا ہمسایہ ءِ، ننا مین گیٹ ءِ، اونا کرے دیوال تمانے، اسہ سائیڈ نا چھت داسہ خالی بچوک ءِ، چھت ہم تمو، اور آمنے سامنے کرے خنسہ گیٹ اسے، اوٹی کرے مسہ کمرہ تقریباً ڈیمیج مسنو، چھت آک تا تمانو، دیوال آک تمانو۔ جبکہ سوشل سماجی ورکر کامران گنگو کے مطابق، دا صالح آباد نا حلقہ ءِ، داڑے ہنوکا پھر تیٹی بھلو نقصان مسنے، اراک بھی تمانو، دا نما کل مون آٹو۔ نن حکومت وخت، ڈپٹی کمشنر خضدار، کمشنر خضدار، اے سی، دا کل آن خواست کینہ کہ برے صالح آباد نا اسہ وزٹ اس کے۔ داڑے دا ننا مخلوق داکا اراک تا تمانو، تینا اراتے الانو ہنانو۔ تو ہرا ٹرسٹ آکو یا ایلو فلاحی کاریم کروک آک، نن کل آن درخواست کینہ کہ بریر صالح آباد نا وزٹ ءِ کیر اور داڑے دا مخلوق ہرا متاثر مسنے دافتے فنڈ تیر اور ہرا اوفتے تو گڑاکو دافتے رسیفیر، ٹینٹ اسے گڑاسے۔ خصوصاً الخدمت نا صدر سائیں اسلم گزگی ہرا فیروز آباد ٹی بھی بس، ننا اوڑے ہندن داڑے اراک ہندن تمانو کہ ایڑے بھی ننا مخلوق نا ہندن اراک تماسر، اوڑے بس وزٹ کرے، اوکا پد اوفتے کہ بس فنڈ بھی تس اور مخلوق ءِ راشن بھی تس۔ نن اوڑان بھی درخواست کینہ کہ برے داڑے دا صالح آباد نا مخلوق نا بھی اراک تمانو، داڑے او وزٹ کے اور ہرا حقدار آکو اوفتے فنڈ بھی تیر۔ بیوہ خاتون کے مطابق ان کے گھر کے بھی کئی کمرے متاثر ہیں۔ ہر مسہ ارا خطرہ ٹی۔ لیکن دا ٹائما ای ہم سمجھ بیوہ سے اٹ، کنا چنکو چنا سے، لہٰذا ہندا انتے اپیل خواہو گورنمنٹ آن کہ ننا کچھ نہ کچھ مدد۔ اس حوالے سے شہری نے اپنا درد اس طرح بیان کیا۔ نئے تمانو، اسٹ اس انتظامی بفک، ہچو سہولت اف، چار پنچ کمرہ نا کریک، دا نما مونا برانڈہ نا تمانو، دا ہمسایہ تا ننا اراک تمانو، انت مدد اس کبو، غریب ان، دا مہنگائی نا ہچو گڑاس برابر کننگ کپنہ۔ ڈی سی صاحب آن گزارش ءِ، ننا مدد ءِ، غریب ان، دیہاڑی کینہ، ہچ اس برابر تمپک۔ داسہ دا مہنگائی نن ہراڑے۔ حکومت بلوچستان سیلاب متاثرین کی امداد کے لیے ایک بڑے پیکج کا اعلان کرے تاکہ متاثرین اپنی زندگی کو بہتر انداز میں گزار سکے۔ کیمرہ مین مشتاق حسنی کے ساتھ ثناء اللہ شاہ، خضدار نیوز۔